کوئی لمبی چوڑی گفتگو نہیں، چند بانیان دا حکم ہے۔ ہک ویݨ دا حکم کیتا نے، ہک ویݨ پڑھ کے۔ اور جے تک میری آواز ویندی پئی ہے، قبلہ آغا صاحب وی پہنچ چکے ہن کہ جلدی جلدی مجلس اچ تشریف گھن آون، کیونکہ سال دی آس ہوندی ہے ہک ݙینہہ۔ کوشش کیتی کرو کہ وقت نال آوݨ دی تکلیف کیتی کرو۔ اور جتنے مومنین نے جتنا کجھ حصہ لیے اس عزاداری مظلوم کربلا اچ، مالک اپݨی بارگاہ اچ مستجاب فرمائے۔ آل محمد دی عزت و عظمت دا صدقہ، کجھ ایسے حاجات ہن مینوں ݙسا نہیں سڳدے۔ مالک و ملک اللہ تیری ذات توں چھپا نہیں سڳدے۔ تمام دے نیک مقاصد منظور فرما۔ ریاض حسین نوں حیاتی والا بیٹا عطا فرما۔ اللہ ݙتہ نوں حیاتی والا بیٹا عطا فرما۔ ظفر اقبال دے بیٹے حسین مہدی دی زندگی دراز فرما۔ تمام مصیبتاں توں محفوظ و مامون فرما۔ مالک و ملک اللہ، ذوالفقار دے بیٹے، غلام شبیر دے بیٹے، تیری ذات صحت ݙیوے تاں سیکنڈ اچ ݙے سڳدی ہے۔ مہربانی فرما، صحت عطا فرما۔ بے زبان دی شہادت دا واسطہ ای، جیڑھا ماں کوں ماں نہیں سݙ سڳدا، اس مظلوم دی شہادت دا واسطہ ای، جیکوں لڳا تیر خون دے بدلے ݙدھ لڑا۔ مالک انہاں معصوم ٻچاں نوں اور میرے بھانجے نجف عباس نوں وی صحت و زندگی عطا فرما۔ اور وی جتنے مومنین دے ٻچے اس بیماری چ مبتلا ہن، صحت و زندگی عطا فرما۔ رب نواز دے تمام بیٹیاں نوں آپ اتفاق و اتحاد عنایت فرما، گھر اچ خیر و برکت نازل فرما۔ اللہ بخش دے تمام بیٹیاں دی زندگی دراز فرما، آپ اتفاق و اتحاد عنایت فرما۔ تنویر نوں حیاتی والا بیٹا عطا فرما۔ عبدالغفار دے تمام بھائیاں دے مال کاروبار اچ برکت عطا فرما۔ ریاض حسین نوں حیاتی والا بیٹا عطا فرما۔ میرا بھائی ہے ذوالفقار، مالک اللہ انہی توفیقات اچ اضافہ فرما۔ اور میرا بھائی بلال، مالک اللہ انہی ہر مقام تے خود حفاظت فرما۔ اس جو میرے ذمے دعائیں لین، تیری ذات بہتر ڄاݨدی ہے، جو قرض ہن ادا فرما۔ حسین دی اماں، انہاں خرچ کیتا ہے اپݨی شان دے مطابق، تساں عطا کرݨے بی بی اپݨی شان دے مطابق۔ احمد خان دے بیٹے شاہد عباس نوں دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ اور زوار اسلم خان بلوچ اور بلال حسین بلوچ اور وی انہاں دے جتنے بھائی جو جو دعائیں میرے ذمے لائین، مالک و ملک اللہ تمام دیاں دعائیں اپݨی بارگاہ چ مستجاب فرما۔ حسین دی اماں، انہاں دیاں پچھلے سال منتاں پوریاں ہوئین تاں اس سال انہاں ودھ توں ودھ اس ذکر اچ خرچہ کیتا ہے۔ لیکن آل محمد توں کائنات اچ وݙا واسطہ کوئی نہیں، تے بی بی the دربار اچ خالی کھڑݨ توں وݙا واسطہ کوئی نہیں۔ بی بی دے خالی ولݨ دا واسطہ ای، ساݙے دعا دے ہتھ اپݨی بارگاہ چوں خالی نہ لوٹا۔ مالک اللہ تمام دے نیک مقاصد منظور فرما۔ اس عزاداری دا صدقہ امام برحق، امام منتقم دے ظہور دی تعجیل فرما۔ مالک اللہ ساݙا ہر عمل، ہر قدم امام زمانہ دی خوشنودی دا باعث ٹھہرا۔ قابل بݨاویں، سرکار دا ظہور ہووے، زیارت توں مشرف ہو سڳیے۔ ہک دعا میݙے ذہن توں لہہ ڳئی، میݙے ذہن تے آ ڳئی۔ سلطان خان دے بیٹے تمام، مالک اللہ انہاں دی زندگی دراز فرما، توفیقات اچ اضافہ فرما، اور وی سلطان خان دے بھائیاں دی زندگی دراز فرما۔ جئیں جتنی مدد، جتنی اس اچ حصہ گھدے، مالک اللہ انہاں دی منظور و مقبول فرما۔ عزت سیدہ دا صدقہ میرے بھائی بلال نوں حیاتی والا بیٹا عطا فرما۔ امام قائم دے ظہور دی تعجیل فرما۔ پڑھو صلوات تمام دعائیں دی قبولیت واسطے۔ اللہم۔ جے تساں پچھلے محسوس نہ فرماؤ تاں اڳے جاہ خالی، اڳاں ونڄو۔ اٹھی پو، اٹھی پو، ابتدائے مجلس ہے۔ میݙے ذمے اس شہزادے دی شاہ جی شہادت دا ویݨ لایا نے۔ جیندے لہݨ دے بعد فقط حسین دی دید نہیں مکی، کل ہاشمیاں دی دید مک ڳئی۔ علی اکبر ہر جگہ تے پڑھݨا منع ہے، لیکن بھائیاں نے حکم کیتا ہے۔ دی وجہ ہے کہ امام دا فرمان ہے، تساں علی اکبر پڑھو تے متاں کوئی مومن ہائے نہ کرے۔ اس ݙٹھا جو نہ، میں اوکھا کتنا پالا۔ میں، جی بسم اللہ، جی بسم اللہ۔ اگر لہݨ دی حقیقت منبر تے بیان کیتی ونڄے تاں مومن برداشت ہی نہیں کر سڳدا۔ برچھی فقط ماری نہیں، برچھی تروڑیس، برچھی تروڑیس۔ جس پلنگ تے حسین دا یوسف سمیا نا، بھائی ذوالفقار، ادھی رات ویلے حسین اٹھی کے کئی کئی دفعہ ستے ہوئے پتر دا منہ چمدا ہا۔ چاچو فضل، اللہ بچاں دی زندگی دراز کری، وت سینہ چمدا۔ ہک ݙینہہ حسین جھکئے جو میں پتر نوں بوسہ ݙیواں۔ ایݙو اکبر دے بابے دے بوسے دا ارادہ کیتے، اکبر دی اکھ کھلی ہے، ݙیکھ کے آہدے، بابا ݙینہہ ناہی ہووݨا۔ سبحان اللہ، بابا ݙینہہ ناہی ہووݨا۔ تو رو رو کے غریب پیا فرمیندے، میں کوئی پہلی دفعہ آندا پیاں؟ پچھ پالݨ آلی ماں توں، میں تاں اٹھویں دفعہ آندا پیاں۔ شاہ جی آپ ٻول کے جواب ݙیوائے، جیڑھا ستے ہوئے پتر دا اٹھ اٹھ دفعہ سینہ چمدا، اللہ ڄاݨے اس 10 محرم نوں سینے چ پھل کیویں ویکھیا ہوسی۔ ٻولو۔ اے امام حسین دا جگر ہے، جوان پتر دے سینے چوں پھل ݙیکھݨا وت کڈھݨا۔ بس میدان آلے پاسے ٹورا۔ ابتدائے مجلس ہے، کیونکہ بزرگ ذاکراں دا حکم ہے، یا ابتدا محمد دی دھی دے ݙکھاں توں کیتی کرو، یا مجلس دی ابتدا حسین دے سوہݨے ٻچڑے علی اکبر توں کیتی کرو۔ اس جگہ دے اتے فقط تساں نہیں وے، رات کوئی امام الشام اچوں آئے، کوئی کربلا اچوں، کوئی دمشق اچوں، تساں کوئی 10 کلومیٹر توں، کوئی 15 توں۔ اس مجلس اچ او بی بی آئی ہوئی ہے جئیں شام دا پندھ کرݨا ہے۔ تھوڑا آواز ودھیسیں، میں ہک ویݨ پڑھ گھناں۔ میدان اچ آ کے 9 لکھ دی اکھ اچ اکھ پا کے کھڑا تے تساں میݙے بابے کوں غریب سمجھا ہے؟ ہک منزل ودھاؤ، میں ہک ویݨ پڑھاں، منبر بھائیاں دے حوالے کراں۔ تساں میݙے بابے کوں غریب سمجھا ہے؟ اچھا، انہاں اکبر کوں اکبر سمجھ کے نہیں مارا، انہاں محمد مصطفیٰ سمجھ کے برچھی ماری۔ 9 لکھ آقا محمد مصطفیٰ لڑݨ آ ڳئے، اتنا سوہݨا شبیہ پیغمبر۔ اس اچ اعتراض نہ کیتا کر، شیعہ سنی رل کے رنے کرو، کیونکہ شکل ہے محمد مصطفیٰ۔ اے تاں جیندے جوان پتر ٹر ویندن نا، انہاں کوں پتہ ہوندے۔ بس جیندا جوان پتر ٹر ونڄے نا، او پیو ماں مک ویندے۔ ہائے ہائے۔ میدان اچ آیا، اچے جئیں ٹٻے تے چڑھا، 9 لکھ دی اکھ اچ اکھ پا کے وت بابے آلے پاسے ݙیکھ آہدے، بابا ہک گھٹ پاݨی دا مل پووے ہا نا، میں شامیاں کوں شام ݙکھا ݙیواں۔ حسین پتر دی کنڈ تے ہتھ رکھ کے رو رو کے پئے فرمیندن، ونڄ نانا کوثر پیویسی آ۔ بس میدان اچ آیا، سوہݨی جنگ ودا کریندا، حملے کریندا آندا۔ ہک ظالم دے ٻچہ اکبر دے سامݨے آیا تے اکبر، توں جنگ ودا کریندا ہیں، خیمہ کوں اڳ ویڑھ ڳئی ہے۔ او اس علاقے آلیا، اکبر مڑ کے ݙٹھا ہے، حسین دے ٻچڑے مرے نہیں، سینے چ پھل مارے۔ جیکوں سمجھ آئی ہے، اوندی بے واضح ہے، نکل ڳئی ہے، میں پھل پڑھیا آیا۔ اگر پھل ہووے ہا، حسین ݙیکھ کے دید نہ مک ونڄے۔ جی بابا۔ میں نوکر اللہ تہاݙے ویݨ قبول فرماوے۔ ہک منت کرینداں، کوئی بندہ روندا پیا ہووے، اونوں ݙیکھ کے پہلی ڳل ہے رنا کر۔ اگر رو نہیں سڳدا، او رووݨ دی شکل بݨائی کر۔ ݙوجھی منت کرینداں، چٹی ݙاڑھی آلے نال مذاق نہ کیتا کر۔ جݙاں اکبر آکھے، بابا، میکوں ورچھی کھا ڳئی ہے۔ جݙے جو حسین کوں کوئی ݙسیا، اکبر اݙائیں لتھے، حسین اݙائیں بھڄ پوندا۔ اتے رو رو کے سید آہدا ہے، کہیں ݙٹھا ہووے، او میݙے نانے کوں۔ جی بابا، میں نوکر ہاں، اللہ تہاݙے ویݨ قبول فرماوے۔ اللہ تہانوں حسین دے غم سوا دنیا دا کوئی غم نہ ݙکھاوے۔ ہر رو رو کے غریب آہدا ہے، کہیں ݙٹھا ہووے، او میݙے نانے کوں مسجد اقصیٰ توں لہندا انج نہ لہݨا، او جیویں امت لہائے، او معراج توں واپس آندا۔ میں مرکز ہاں وچ دنیا دے اتے اولاد دیاں۔ جی۔ اللہ تہاݙے ویݨ قبول فرماوے۔ حسین دے غم سوا دنیا دا کوئی غم نہ ݙیکھو۔ اوکھا کہ سوکھا حسین میدان اچ آیا۔ ٻولو۔ علامہ حسین باجاڑا لکھدن، جݙاں پتہ لڳا ہے سجو اکبر لہہ ڳیا ہے، انج ٹرا ہے میدان اچ جیویں نبی نہ قبرستان اچ بھلو ہے۔ کہیں لے کہیں قبر تے جھڑدا ہے، کہیں لے کہیں قبر تے جھڑدا ہے۔ ٻچڑے دی لاش تے آیا، اکبر ہک ہتھ نال سلام کیتا آیا۔ اکبر دا بابا ݙیکھ کے آہدے، تیں غریب سمجھایا۔ رو رو کے آہدے، بابا غریب نہیں، تلے ظلم دا سامان چھپایا۔ سید آہدے، میکوں سنڄاݨ، او میں کربلا۔ جی بابا، اللہ تہاݙے ویݨ قبول فرماوے۔ سید آہدے، بابا، تہاݙے چہرے تے دھوڑ کیوں ہے؟ اکبر دا بابا رو کے آہدے، اکبر توں ہک جاہ تے جھڑایا، جے کو ہتھ ملے وی ماتا واسطے نہ سینہ پیارا نہ کرائے۔ اکبر دی شہادت ہے۔ رو رو کے غریب آہدے، ٻہوں اوکھا آیا، او تیݙی لاش اتے میݙا اکبر پھتا۔ جی۔ میں نوکر ہاں، بھائی جان جس ویݨ دا حکم کیتا وے، او ویݨ پڑھدا۔ حسین ٻچڑے دی لاش تے آ ٻیٹھے، سر چا کے زانو تے رکھیس۔ جھولیاں پھیلا ٻہو۔ ہک ویݨ کرینداں، جس ویݨ دا تساں حکم ݙتا ہے۔ سر چا کے حسین جھولی تے رکھے تے پتر دی پیشانی تے بوسہ ݙے کے اکبر اکھ کھول کے آہدے، بابا ہیں؟ رو رو کے پئے فرمیندن، پیو آیا ہے ملݨ دے کیتے، اٹھی بابے کوں ڳل لا، او میݙا ٻچڑا۔ جی۔ میں نوکر ہاں، رو رو کے شبیر پئے فرمیندن، پیو آیا ہے ملݨ دے کیتے، اٹھی بابے کوں ڳل لا، او میݙا ماسلاں دا، لوہے دا جگر تہاݙا ہے وی نہیں کر سڳدے۔ اکبر دی آواز پئی آندی اے، بابا برچھی کھا ڳئی اے۔ شبیر رو رو کے پئے فرمیندن، او سݨیا ہے ظالما، او برچھی ماری، او ذرا پیو کوں ݙکھا، اماں ݙکھا۔ او میں جی بابا، میں نوکراں، اللہ تہاݙے ویݨ قبول فرماوے۔ چلو روکا ویندے بدلے ہور ویݨ پڑھ ݙینا۔ اکبر دی آواز آندے، بابا میݙے دم ٻالے پئے ہوندے نا۔ حسین دی آواز آندے، کے آکھݨا چاہندا ہے، اچا ٻول۔ شبیر دا سوہݨا ٻچڑا آہدے، بابا برچھی کھا ڳئی ہے۔ رو رو کے غریب پئے فرمیندن، کیویں تیکوں او خیمے نیواں، مر ویسی تیݙی ماں، او میݙا ٻچڑا، او اکھیں بند نہ کریاں، او میݙی دید مک ڳئی ہے۔ جیڑھے جوان بھیݨیاں دے بھرا ٻیٹھے ہو، اکبر دی آواز آندے، بابا ہݨ میکوں کن نیندے ہو؟ حسین دی آواز آندے، کر آیاں وعدہ جو جیندا ملیساں۔ اکبر دی آواز آندے، بابا کیندے نال؟ شبیر آہدے بھیݨاں دے نال۔ رو رو کے پئے فرمیندن، بابا او تاں میݙی بھیݨ ہئی جیڑھے چڑھے محمل توں لہہ ڳئی آیا۔ شبیر رڄ رنا ہے، آہدے ݙسا کے آکھݨا چاہندا ہے۔ اکبر آہدے، بابا جے پھردے ہو تاں مدینے آلی بھیݨ ملا۔ شبیر دی آواز آندی ہے، ݙو بھیݨاں تاں او پلو وی ٻدھوئے، ہک رہ ڳئی ہے، او ݙکھیا،